اے تاں مل پئے سڄݨ، نئیں تاں آندا پیا ہم تیکوں آڳت تے نیڳت سݨاوݨ کیتے۔ چار سنگتی سڄے ہم فقط میݙیوں تیݙی منت سماجت مناوݨ کیتے۔ مختصر عرضی میݙی ایہا ہے سڄݨ، تیکوں کرنی اے دعوت ای ساوݨ کیتے۔ تیݙا ناں گھن کوئل ودی کوکدی، مور سکدے کھڑن پیلاں پاوݨ کیتے۔ وقت شہنشاہیں تے وی آ ویندے ہن، کہیں دی مجبوری توں فائدہ چاتا نہ کر۔ لوک نظریل ہن، میکوں ݙر لڳدا ہے، چٹا جوڑا قیامت تے پاتا نہ کر۔ توں جیڑھا میں تے مفتا عذر لئی ودیں، تیݙا سارا اے شکوہ فضول اے سڄݨ۔ جے انصاف چاہنے تیرا کول چا سݙ، جیڑھی پرہ پنچایتی اصول اے سڄݨ۔ میں تے ذمے تھیوے تیں توں معافی منگاں، ٻیا وی جو جرڳا رکھیں قبول اے سڄݨ۔ اونویں انصاف کر کے ݙسا جانیاں، جھیڑے دے وچ کیا تھیندا وصول اے سڄݨ۔ توں جتھاں گھن ونڄیں مسئلے کوں سڄݨ، کہیں عدالت تیں توں میں ہردا نمھی۔ اونویں بس ہووی تاں ول بہانے کیئیں، تیݙی نبھدی پئی اے مردا میں وی نمھی۔ اور او ویلا یاد ہئی ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہم ونڄ توں نہ ویندا ہاویں۔ رکھ میݙے سر کوں اپݨی توں جھولی دے وچ، والیں دے وچ توں انگلیں پھریندا ہاویں۔ تیݙے بھولے بھلݨ کیتے رس پوندا ہم، کڈھ گدڑیاں توں میکوں منیندا ہاویں۔ میݙے بارے سازش جو اگر تھیوے ہا، گھروں بھڄ کے آ میکوں ݙسیندا ہاویں۔ ہݨ سبھے ڳالھیں کنڈ پچھوں سٹ کے سڄݨ، چہوں چوݙیں دے وچ ہئی ٻولی ماری۔ تیݙا غیریں اچ ٻہہ کے کھنگورا مرݨ، او کھنگورا نہ ہا، ساکوں گولی ماری۔ اور سئیں، اے تاں کہیں ڳالھ کوں جانی مردا وداں، کوئی یوسف دا توں جانشین کینوی۔ توں میݙے وانگ مٹی تے رہݨ آلا ہیں، کوئی غلیمان خلد بریں کینوی۔ اے تاں بس دل دی ڳالھ ہے جو مردے ودوں، ٻیا کوئی سلیمان تخت نشیں کینوی۔ جے منیجیں تاں حاضر پہلے وانگ، میں نوکر توں سردار تیݙی رعیت تھیساں۔ ونڄ جادی چیلنج ای سیفل وانگ ڳولا، میݙا ݙاڑھی تے ہتھ ہے میں بیعت تھیساں۔